السلام علیکم وارڈ گروپ ممبر تا سلام دے او دا بسم اللہ غلا منڈائی دا پا ڈیرہ اسماعیل خان کے او دا وارڈ دا غنمو سٹاکون او گنجائی دے ولی نن سبا دا غنمو سیزن دے او غنم را جی او نن سبا ڈیر کیا ڈیر دا قسم غنم نمونا را جی او نن تاریخ دا 18 اکتوبر او کال 2023 السلام علیکم مردان مارکیٹ کے پی کے 18 اکتوبر 2023 ان کی قیمت خرید ہے 40 کے جی کی 4300 روپے اور قیمت فروخت 40 کے جی 4500 روپے